تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 584. در این برنامه مجید نجاحی، اسدالله ملک و اصغر فرهمند قطعاتی را در مایهٔ دشتی اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 584.